بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙینہوار ہے، 29 تاریخ ہے ذی الحج دی، 26 تاریخ ہے جون دی، 12 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں دے کوئی وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سبحان اللہ، الحمدللہ۔ میں تہاکوں اے ݙساواں، اوں کریم دی شان کریمی، 12 وڄے تک ٹمپریچر ہا 43، 44۔ 12 وڄے دے بعد اے کوئی 15 منٹ the game ہوسی تقریباً۔ ایویں ایݙا او اندھاری نکلی ہے، ہوا آ ڳئی ہے، دھوڑ ہئی، مٹی ہئی، او ہوا ٹھڈی ہئی۔ او جیڑھے ویلے گزر ڳئی ہے، بوندا باندی شروع تھی ڳئی ہے۔ محمد پور، خان پور، ماݨہ آمداݨی، اتھاں اچھی بارش ݙسائی ڳئی ہے۔ ساݙے علاقے دے وچ صرف ایویں جیویں چھڑکا ہوندے نا، ایویں کیتے سی۔ لیکن تساں یقین کریسو، ٹمپریچر 43، 44 والا 29 ڈگری سینٹی گریڈ تے ولیا ہے۔ انتہائی خوشگوار ماحول تھی ڳئے۔ ٻوٹے درختیں دے اتے جیڑھے ویلے بارش دیاں کݨیاں پئن، او دھویج ڳئن، او نکھر ڳئن۔ پکھی ٻولیندے ودے ہن، پکھی خوشی اݙردے ودے ہن، مال مویشی کنوں محسوس تھیندا ہے کہ خوش تھئے کھڑن۔ مطلب ہر چیز نارمل تھی ڳئی ہے۔ ݙیکھݨ دے وچ ہی ماحول اتنی خوبصورت لڳدا پیا۔ اے بس ہوں کریم دی کریمی ہے۔ ٻیا اساݙے جیڑھے کم ہن، او تہاکوں میں اڄ دی ویڈیو وچ ݙسینداں۔ میں گزارش اے کر رہا کہ کوئی ٻال چھوٹا، انڈر ایج ٻال، اڄ دی میری ویڈیو نہ ݙیکھے۔ تساں ݙیکھو، کوئی تہاݙے نال ٻال ٻچہ ٻیٹھے تاں اونکوں اٹھال چھوڑو۔ اے ویڈیو تہاݙے سݨݨ دے ݙا دی ہے، ایویں سمجھو اڈلٹ دے واسطے ٹاپک ایہو جیہاں کجھ ڳالھیں دا۔ ٻی ڳالھ میں تہاکوں اے کلیئر کریندا ونڄاں کہ میں کوشش کرینداں کہ کوئی کرائم دی، کوئی جرم دی خبر تہاکوں ݙیندے ہوئے میں تفصیل دے وچ نہ ونڄاں، انہیں بندے دا ناں نہ ݙساں تہاکوں، کتھائیں میں انہیں بندے دی ذات لکا وینداں، کتھائیں میں انہیں بندے the area لکا وینداں۔ ایندا اے ہرگز مطلب کائنی کہ میں کنوں معلومات کائنی ہوندیاں، سارا ہی معلومات ہوندی ہے پئی۔ ہݨ ہک وقوعہ ہے، اوندی ایف I R جیڑھے ویلے میں کنے ہے پئی، اوندے وچ ناں ہی آئے کھڑن، اوندے وچ قوم ہی آئی کھڑی، ایون کہ ٹیلی فون نمبر ہی انہاں دے آئے کھڑن۔ مدعا اے ہوندے کہ شرم دیاں ڳالھیں ہوندن، کوئی قوم ہووے یا کوئی علاقہ ہووے، اے اوندی، میں سمجھداں کہ اوندی تضحیک دا باعث بݨدن اے چیزاں، لہذا میں انہیں کوں ہائیڈ کر وینداں۔ مدعا ہوندے کہ تہاکوں مسئلہ ݙسیجے، اے بھی مسئلہ تھئے، تے باقی چیزیں دے اتے اصرار تساں نہ کیتا کرو۔ ڄلدوں ویڈیو والے پاسے، میں ترائے ایف آئی آر دا ذکر کرنا پیاں تہاݙے نال اڄ۔ ہک ایف I R ہے ڈیرہ غازی خان دے علاقے دی۔ ڈیرہ غازی خان دے وچ ݙو بھرا ہن، زمیندار ہے، تھوڑی ٻہوں زمین ہن۔ ایں پاسے دے وچ کیا ہر جاہ دے اتے کاشتکار ڈیزل شودے افورڈ نہیں کریندے، سولر سسٹم جیڑھے ہن اپݨے ٹیوب ویلز دے اتے لیندے پن تاکہ آباد کاری کر سکن۔ اوں بھرا نے شادی شدہ ہے، اوندے ٻال ٻچے ون چھوٹے، چار ہن، پتہ نہیں پنج ٻچے ون۔ اوں انتظام کر کریں سولر سسٹم لوائے اپݨے ٹیوب ویل they اتے، اونکوں چلوائے سی۔ چھوٹا بھرا اکھڑ سمجھ گھنو، زور سمجھ گھنو، یا اوندی کمپنی ایہو جیہاں لوگیں نال ہئی کہ او اپݨی منواوݨ دا عادی ہا۔ بھرا کوں آکھیس سی، ادا اے جیڑھا سولر سسٹم لوائی، ایندے وچ میݙا ہی حصہ ہے، میں ہی تیݙا بھرا واں، اے میکوں چلاوݨ ݙے۔ اوں آکھیا، ادا ݙیکھ، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میں پتہ نہیں کیویں کر کریں اے سارا سسٹم گھدے، میں چنڳے بھلے پیسے لڳن، توں ایندے وچ حصہ ݙے چا میکوں، پچھے توں ہی چلا، کوئی مسئلہ کائنی، میں پیسے ہی کائنا ݙیساں، میں چلیساں ضرور ایکوں۔ اوں آکھیا، یار، ایں کائنی تھیندا ہوندا۔ ہوں ویلے تاں چپ تھی ڳیا۔ ہک ݙینہوار او اپݨا مسلح تھی کریں، اے میں ایف I R دے مطابق ݙسیندا پیاں، مسلح تھی کریں ہک ادھ دوست کوئی نال رلا کریں اتھیں پڄ ویندے۔ ایف I R درج ہے اوندی بھابھی دی مدعیت دے وچ، یعنی جیڑھا بندہ قتل تھئے اوندی بیوی۔ او ݙسیندی کہ بندہ آئے، بھابھی، بھائی کتھاں ہے؟ اوں آکھیا، او ٹیوب ویل they اتے ڳیا ودے، اتھائیں جتھاں سولر پلیٹاں لڳیاں پیاں ہن۔ ہنے سولر پلیٹاں کنے ڳئے، میں انجن چلیندا پیاں سی، تیݙے وچ ساہ ہے تاں آ میکوں روک ݙکھلا۔ اوں آکھیا، یار، میں تیکوں پہلے وی آکھیا، بھرا ہوں، ہکے پیو دے ڄائے ہوں، تیݙا ساݙا نہ جھیڑا ٹھاہندے، نہ کشا ٹھاہندی ہے۔ اے ہے دنیا داری والا سسٹم۔ میں ایندے اتے پیسے لائن چنڳے بھلے، کیویں پتہ ہے اوکھا سوکھا تھی کریں اے سسٹم بݨائم۔ ادا توں میکوں پیسے ݙے چا جیڑھے تیݙے حصے دے ہن، پچھے توں چلا اینکوں بے شک، میں تیکوں نہ تاں نہیں کیتی۔ میں پیسے نہیں ملیندا، میں چلے نہیں ویندا پیاں، توں میکوں جھل چا۔ اتھائیں تلخی تھئی ہے۔ بھرا کوں فائرنگ کر کراہیں اتھائیں سکا رکھیس۔ ہݨ ہک انسان کوں قتل کیتو ہئی، انسان کون؟ جیڑھے ہکے پیٹ دے وچوں ڄائے ہو، ہکی اماں دا کھیر پیتے وے، بھرا ہوے آپت دے وچ، جئیں ہک ݙوجھے دی ٻانہہ بݨݨا ہا، ماݨ بݨݨا ہا، او ہک ݙوجھے دی زندگی کھسݨ پئے ونڄن تاں کیجیݙا جرم ہے۔ ہݨ ڄلدوں ݙوجھی ایف I R آلے پاسے۔ چوٹی زیریں کنوں ٹالپور آلے پاسے ونڄو، روڈ ہے جیڑھا، اتھوں داجل کینال دے وچوں نہراں نکتھیاں پن چھوٹیاں چھوٹیاں۔ اتھاں ݙسیا ویندے کہ اے لنک نمبر 1 ہے، اے لنک نمبر 2 ہے، اے لنک نمبر 3 ہے۔ اے لنک نمبر 2 دی میں تہاکوں ڳالھ ݙسیندا پیاں۔ تھانہ درخواست جمال خاں ہے۔ اوندے وچ ہک خاتون ہے، اوندی مدعیت وچ ایف I R سامݨے آندی ہے۔ ہݨ ایف I R دے متن دے مطابق، جیڑھا خاتون دی مدعیت وچ ایف I R درج تھئی ہے، اوندے مطابق او آہدی ہے کہ میݙی شادی تھئی ہے ہک شخص دے نال ٻہوں عرصہ پہلے۔ اتھوں میکوں ݙو ٻال ڄائن، ہک 10 سال دا ہݨ بیٹا تھی چکے، ہک 9 سال دی بیٹی تھی چکی ہے۔ لیکن باوجود میکوں اتھوں طلاق تھی ڳیا۔ میں ولا ہݨ ہی بندہ جیندے اتے ایف I R کروائی ہس، ایندے نال شادی کیتی ہم۔ شادی کرݨ دے بعد میݙے اتے اے راز کھلیے کہ اے بندہ ٹھیک کائنی، اے طبیعتاً غلط قسم دا آدمی ہے۔ غیر مردیں کوں گھر گھن آوݨا، میکوں مجبور کرݨا کہ توں انہیں دے نال جسمانی تعلق قائم کر، جبکہ میکوں اے ڳالھ اچھی نہ لڳدی ہئی۔ کیندے اتے الزام لیندی پئی ہے بیوی؟ شوہر اپݨے دے اتے۔ اچھا، ہک رات جیڑھا ایہو ایف I R تھیندی پئی ہے، فلاں رات 10 وڄے، 9:30 وڄے رات دے، اے کوئی چار پنجیں کوں گھن کراہیں گھر دے وچ آ ویندے۔ میکوں اکثر مریندا کٹیندا ہی ہا۔ میں ایندا آکھیا نہ مناں تاں میکوں جان کنوں مارݨ دیاں دھمکیاں وی ݙیندا ہا۔ اوں رات وی ایں ایہو کجھ کیتے۔ میکوں دھمکیاں ݙتیاں سی، میکوں مارݨ دی کوشش کیتی ہس۔ اگر توں انہیں مردیں دے نال جسمانی تعلق نیویں قائم کریندی تاں میں تیکوں مار ݙیساں۔ او آہدی ہے، میں بسا اوقات جان دے خوف کنے ایندا آکھݨ منیندی وی رہ ڳئی ہاں۔ میکوں اوہو جان دا خوف، ہوں رات وی میں مجبور تھی کراہیں، انہیں تریں چئوں آدمیاں میݙے نال زنا حرام کیتے۔ میݙی حالت خراب تھی ڳئی ہے۔ اوندے علاوہ میکوں کٹیس، میکوں ماریس، ولا ویڈیو وی بݨائی ہسی، تصویراں وی بݨائین سی کہ تیں اے وقوعہ کہیں کوں ݙسایا تے اے میں انٹرنیٹ دے اتے جیڑھا ہے نا وائرل کر ݙیساں، تیکوں بدنام کر ݙیساں، تیکوں خراب کر ݙیساں۔ کیں کوں آہدا پئے؟ اپݨی بیوی کوں، اپݨی منکوحہ کوں۔ اچھا، او عورت ایف I R دے وچ اے وی الزام لیندی ہے ہوں اپݨے شوہر دے اتے کہ میݙی جیڑھی 9 سال والی ٻال میݙے نال ہے، متعدد دفعہ ایں آدمی نے اوندی عزت لٹݨ دی کوشش کیتی ہے۔ استغفر اللہ، دھی مترائی تھی ڳئی، چلو، ہے تاں دھی، دھی دی عزت لٹݨ دی کوشش کیتی اس، ٻال ہے جیڑھی 9 سال دی۔ میں ولا تہاکوں ݙسیندا ڄلاں کہ میں ایف I R دے مطابق ڳالھ پیا کریندا۔ اے کوڑ ہووے، سچ ہووے، ادارے ہݨ جیڑھا ہے اوندی چھان بین کریسن، کیا صورتحال بݨدی ہے۔ اے ہک عمومی منظر جیڑھا ہے میں تہاݙے سامݨے رکھیندا کھڑاں۔ ہݨ ڄلدوں تریجھی ایف I R والے پاسے۔ اے کافی شرمناک ڳالھ ہے۔ تساں ولا ݙیکھو، کوئی ٻال ٻچہ ٻیٹھے چھوٹا، اونکوں اٹھال چھوڑو۔ او ایف I R ہے چنیوٹ دی۔ چنیوٹ دے وچ ہک مقابلہ تھیندے۔ رسہ کشی دے مقابلے ݙٹھے ہوسن، بندے زور لیندن۔ 10، 15 ایݙو پکڑ رسے کوں گھیلیو نے، 10، 15 ایݙو چمبڑ ڳئے۔ جیڑھا رسے کوں گھیل تے اپݨی سائیڈ دے اتے گھن ڳیا، او ونر ہوندے۔ اے تساں ݙٹھے، رسہ کشی دے کھیل کوں ڄاݨدے ہوسو۔ لیکن اے انوکھی رسہ کشی ہئی۔ اتھاں پبلک دی موجودگی اچ ریفری یا امپائر دے ہوندے ہوئے ہک مقابلے دا انعقاد کیتا ڳئے۔ مقابلہ کس قسم دا ہے؟ ݙو مرد ننگے تڑنگے موجود ہن۔ ہک آدمی انہیں دے عضو تناسل دے نال رسی ٻدھیندے، او ٻئے بندے دے نال ہی، او ٻئے بندے دے نال ہی۔ ہݨ مقابلہ اے تھیوݨے کہ جیڑھا اپݨے زور دے نال، اپݨے اعضاء دی مضبوطی دے نال ݙوجھے بندے کوں چھک کے اپݨی سائیڈ تے گھن ڳیا، او ونر ہوسی۔ اور ایندی باقاعدہ ویڈیو بݨدی ہے، ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل تھیندی ہے۔ پچھے پولیس آلیاں کنے پہنچدی ہے ویڈیو۔ او جیڑھے ویلے ایں ویڈیو کوں ݙیہدن، ایندے اتے کارروائی کریندن، پتہ کریندن اے بندے کون ہن، اے کتھوں دے ہن، انہیں کوں گرفتار وی کریندن، انہیں دے خلاف قانونی کارروائی وی تھیندی ہے۔ ہݨ اے ترئیے ڳالھیں ذہن اچ آ ڳن۔ ہک سولر پلیٹیں دے راہ دے اتے بھرا بھرا کوں مار ݙتے، اوندے ٻال یتیم کر ݙتن سی۔ ہک غلط خواہش دے پچھوں مترایا پیو، مترائی دھی 9 سال دی دے اتے غلط نظر رکھیس۔ غیر مردیں کوں گھن کے آئے، اپݨی منکوحہ بیوی کوں مجبور کیتس کہ انہیں دے نال زنا حرام کر۔ یا اے ہݨ جیڑھی تہاکوں ڳالھ ݙسی ہمی، اس قسم دے مقابلے ساݙے سوسائٹیاں دے وچ تھیندے پن۔ اے راجن پور ہووے، ڈیرہ غازی خان ہووے، یا ہووے چنیوٹ، اے ساݙے علاقے ون، اپݨے علاقے ون، سرائیکی وسیب ہے۔ اچھا، تساں ایمانداری نال ݙسو کہ اساں اللہ دے ایں کرم دے حقدار ہیسے کہ او 43، 44 دے ٹمپریچر کوں تھوڑی جہی دیر دے وچ اساݙے واسطے 29 کر ݙیوے، اساکوں ریلیکس کر ݙیوے، اساݙے اتے رحم کر ݙیوے۔ ہݨ انہیں ترائیں ڳالھیں کوں ذہن دے وچ رکھو، اساں پتھریں دی بارش دے حقدار ہوں۔ اساݙے اتے درندے مسلط تھی ونڄن، اساں اس قسم دے کم پئے کرنوں۔ اساں اس قسم دے کم پئے کرنوں کہ سݨ کریں جنہیں کوں عام آدمی کوں شرم آندی ہے۔ اساں او کم ہی شروع کر ݙتن۔ لیکن ذہن دے وچ رکھو کہ او کریم ذات ولا ای ساݙے اتے کتنی مہربان ہے، درگزر کریندے۔ اتھوں ثبوت ملدے کہ بے شک او ذات رحیم ہی ہے، رحمان ہی ہے۔ میری ڳالھ کوں ذہن دے وچ رکھسو، اپݨے ارد گرد نگاہ مریندے رہ ڳیا کرو۔ کتھائیں کوئی اس قسم دا غلط رجحان، اس قسم دی برائی، پلیز اونکوں روکݨ دی کوشش کیتی کرو، درگزر نہ کیتا کرو انہیں چیزاں کنے۔ ہݨ میں اے سمجھیندا پیاں کہ چنیوٹ دے وچ جیڑھا اے مقابلہ تھیندا پیا، اتھاں بندے وی موجود ہن۔ کوئی ہک بندہ کائنا ٻیٹھا جیڑھا انہیں کوں آکھیا، یار، اے کمینگی نہ کرو، اتھاں نہیں تھیوݨا چاہیدا۔ اگر وسیب دے اتنے سارے لوگ نہ کرݨ ݙیویں تاں نہ تھی سڳیا۔ اتھاں ویڈیو بݨین پئے، ویڈیو ولا سوشل میڈیا دے اتے آ ڳن۔ کل تہاکوں ݙسایا میں او بندے دی ویڈیو ݙیہدا پیا ہمی، جیندے اتے بے نظیر انکم سپورٹ پروگرام والے وستی ملاݨے دے وچ تشدد کیتے۔ بندے ویڈیو بݨیندے ودن موبائل دے نال۔ اوں بندے کوں چا کریں فرسٹ ایڈ واسطے ہسپتال نہیں نیندے۔ ہک بندہ چیخ کریں انہیں کوں سݙیندے، وے اللہ دے بندے، تماشا ݙیہدے کھڑو، آؤ میݙے نال تھیوو، ہیں کوں کنیں چوا گھنو، چا ڄلوں۔ او بندہ جاں بر نہیں تھی سڳیا۔ آیا ہا امداد ڳولݨ، زندگی ہار کریں گھر ول ڳئے۔ آیا ہا اپݨے پیریں دے اتے، چویج ڳئے کھٹڑے دے اتے، چار مونڈھیاں دے اتے۔ اساں اتنی خراب تھیندے ویندوں، اساں اتنی بدبختی کوں دعوتاں ݙیندے کھڑوں، اساں اللہ سائیں کوں ناراض کریندے کھڑوں۔ اساݙی جرات ہے، اوقات ہے اوندی ناراضگی برداشت کر سڳݨ۔ اللہ تعالیٰ تہاݙے اتے، میݙے اتے، ساریاں دے اتے راضی رہے۔ تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔